فکشن فیلوز، دروت و درابات۔ یک برے پدا شمئے دیما ساڑی ایں گوں یک دگہ گدارے ءَ۔ اے گدار فائیڈور دوستوفسکی ءِ برادر کرامازوف انت۔ انچو کہ گدار ءِ نام ءَ چہ زانگ انت کہ اے سے براتانی کسہ انت۔ اے یک مرڈر مسٹری یے۔ کسہ چو اے وڑا انت کہ فائیڈور پیولوچ یک بزنس مینے، پیولوچ ءَ دو سانگ کتگ۔ اولی سانگ ءَ چہ یک بچکے دمیتری پیولوچ ودی بوتگ۔ دومی سانگ ءَ چہ ایوان و الیکسی ودی بوتگ انت۔ انچو کہ ہر وھد ءَ بیت، اولی سانگ فیوڈر دوست را سک دوست نہ بوتگ، پمشکا دومی سانگ ءَ کنت۔ ہمے درگت ءَ آ وتی اولی سانگ ءِ چک دمیتری ءَ ہم ڈلگچار کنت۔ ہمے وڑ ءَ دمیتری ءِ زند سک متاثر بیت، بلے دومی سانگ ءِ چک ایوان و الیکسی شریں وڑے ءَ وتی کسانی ءَ گوازین انت و آیانی تعلیم و تربیت شرتر بیت۔ بلے سئیں چکانی وتی پت ءِ گون ءَ تعلقات شر نہ بنت۔ ہمے ہاترا جوانی ءَ لوگ ءَ یلہ کن انت و وت جتائیں زند گوازین انت۔ بلے گدار ءِ بندات چو اے وڑا بیت کہ سئیں برات پت ءِ چارگ ءَ کاینت، ہمے پہم انت کہ پیر پیر انت، نوں بلکیں مال و مڈی ءَ بھر بہ کنت۔ بلے ادا آیگ ءَ پد آ ہمے مار انت کہ پت مال و مڈی ءِ بھر کنگ ءِ وڑا نہ انت۔ پت وتی موج و مستی ءِ تہا کپتگ۔ چو کہ ایوان یک بزنس مینے بیت، الیکسی ءِ رجحان مذہب ءِ نیمگ ءَ بیت، پمیشکا آ پت ءِ گون ءَ اڑ و کڑ نہ کن انت۔ بلے دمیتری نہ چشیں کار روزگارے بیت، نہ آئی ءَ را شریں تعلیم و تربیتے بیت۔ پمیشکا پت ءِ گون ءَ ہر وھد ءَ آئی ءِ کش و چیل بیت۔ پیولوچی لوگ ءَ زمانہ ءَ چہ سے کاردار بنت، یکے گریگری، میڈیٹیون و ساماڈیکوف۔ اے سکیں پرمانبرداریں و وفاداریں کاردار بنت۔ گدار ءِ دگہ یک مزنیں کارستے گشہ انت۔ پت ءِ گون ءَ چکانی مزنیں گپ و ترانے بیت، بلے پت چکانی گپاں گوش نہ داریت۔ آئرا چک وتی مسئلہ ءَ پادری ءِ گورا برنت۔ پادری یک روچے پت و چکاں یکجاہ وتی گورا لوٹائینیت، بلے ادا ہم جیڑہ ہلاس نہ بیت، پمیشکا پت چکانی درنیام ءَ زھری گیشتر بنت۔ ہمے ہاترا یک برے پدا آ یک دومی ءَ چہ جتا بنت۔ دگہ یک کارستے کٹرینا ایوانوونا انت۔ دمیتری وھدے بے وار بیت، پت ئے زر نہ دنت، گڑا دمیتری روت کٹرینا ءِ گورا وام ءِ ہاترا۔ کٹرینا ءِ گورا 3000 روبل وام کنت، بلے ہمے زبان ءَ دنت کہ ما ماہے ءِ تہا تئی زراں واپس کنیں۔ دمیتری ءِ زند چونکہ سک ڈسٹرب بیت، ہمے ہاترا آ زراں شراب و کباب ءِ تہا گوازینیت۔ زرانی واپسی ءِ وھد نزیک بوان بیت، دمیتری سک پریشان بیت کہ کٹرینا ءِ زراں چون واتر بہ کنت۔ آ مزنیں تچ و تاچے کنت، بلے پہ زر ءِ ہاترا، بلے آئی ءَ زر نہ رسیت۔ آئرا ہمے فیصلہ کنت کہ اگاں پت نوں منا زر نہ دات، گڑا من پت ءَ کشیں۔ یک شپے آ ہمے نیمون ءَ وتاسے زوریت و پت ءِ لوگ ءَ سیٹ کنت، بلے پت ءِ کوٹی ءِ نزیک ءَ وھدے سر بیت، گڑا پت آئی ءَ گندیت و مزنیں چیہالے جنت۔ ہمے وھد ءَ پت ءِ کاردار گریگری چہ وتی کوٹی ءَ چہ در کیت و دمیتری ءِ دمب ءَ کپیت، بلے دمیتری در روت۔ بلے ہمے کش و چیل ءِ تہا دمیتری وتاس ءِ بٹے گریگری ءِ سر ءِ تہا جنت۔ آ سرپد بیت کہ دمیتری آئی ءَ کشت۔ ہمے ترس ءَ آ چہ شہر ءَ در روت۔ آ سرجمیں شپ ءَ ہمے ترس ءَ گوازینی۔ آئی ءِ ارادہ ہمیش بیت کہ بانگواہ ءِ وھد ءَ آ وتکشی کنت، بلے بانگواہ ءِ وھد ءَ پولیس کیت و آئی ءَ دزگیر کنت۔ پولیس آئی ءَ مزنیں جست و پرسے کنگ ءَ پد شہر ءَ کاریت و زندان ءَ مان کنت۔ پولیس آئی ءَ جست کنت کہ تو وتی پت چیا کشتگ؟ آ ہمے گپ ءَ گوشیت کہ منی ارادہ ہمے بوتگ، بلے من وتی پت نہ کشتگ۔ دمیتری ءِ دوئیں برات ہم ہمے پہم انت کہ اے کار آیانی برات ءَ نہ کتگ۔ درستانی شک سمرکیڈیو ءِ نیمگ ءَ روت، چیا کہ گریگر ءِ جن پیر و عاجز انت، آ اے وڑیں کار کت نہ کن انت۔ ایوان دو رندا سمرکیڈیو ءَ جست و پرس کنت، بلے آ نہ منیت۔ بلے سیمی رندا آ ہمے گوشیت کہ من تئی پت کشتگ، چیا کہ من زانتگ کہ الزام دمیتری ءِ سرا بیت۔ آئرا ہمے سہب ءَ کورٹ پیشی بیت، ہمے شپ ءَ سمرکیڈیو وتکشی کنت۔ سہب ءَ پیشی ءِ وھد ءَ درستیں گواہ و ثبوت پیش بنت، بلے جج دمیتری ءَ گلٹی قرار دنت و جیل ءَ دیم دنت۔ پت ءِ مرگ ءَ چہ رند درستاں چہ گیش ایوان دلپدرد بوت و بیماری گور جنت۔ اش ات مئے مرچیگیں بک ریویو۔ امیت انت شمارا دوست بوت۔ وتی جست و سوجاں مارا الم بکن ات۔